جست پرس کنیں و نعت آئی ءِ توار ءَ اش کنیں۔ بندات ءَ ما تئی نیمگ ءَ رویں واجہ۔ جی ہاں۔ چونکہ ماہ ءِ مناسبت ءَ، ماہ ءِ فضیلت و اہمیت ءِ بابت ءَ سک اہمیت برز ایں، بلے مئے کرا ما بازیں چیزاں روایتی حساب ءَ کنیں، تو اے بابت ءَ چیزے گپ بجن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ باز مہربانی ڈاکٹر صاحب۔ اسلام ءِ پنچ ارکان انت۔ اے پنچ ارکان کہ بی آئی تا گڑا اسلام مکمل، مسلمانی انسان مکمل بی۔ جی۔ اولی ان کلمہ شہادت ان۔ ہاں۔ آ اگر نہ بوت تو ما مسلمانی نہ۔ ہاں۔ آ و لازمی ان۔ جی۔ اچھا، دومی نماز ان۔ اچھا، امئے و کافران درمیان فرق چی انت؟ ہمے لباس آؤ کنا، ہمے رنگ رو، ہمے حساب، ہمے کتاب مچ برابر ہیں۔ امئے و آوان درمیان فرق نماز ہیں۔ اما مسلمان و ترا گوشا اما نماز کنا، آوان نماز نہ کنا، آوان اما گوشن غیر مسلم، اما و ترا مسلمان گوشن۔ اور چونکہ مروچی شما ٹاپک ایر کرتو رمضان شریف اور یہ بابرکت ما رمضان شریف چلگ ہیں، یہ سیمی رکن انت امئے اسلام ہے۔ جی۔ تو چارمی مطلب چے انت؟ حج۔ ہاں۔ آوان نون ایشی مزنیں اہمیت رمضان شریف ہے کہ اما آئی سرا کارمند بین، لیکن ہمے چیز کہ اما ادا معاشرہ تا گندگ آون، اما ایشی سرا ہچ کارمند نہ آن۔ جی۔ شاید شما اشکتو ٹی وی ءِ تا سینٹ ءِ اجلاس ءِ دوران ءَ دنیش کمار ہندو ءَ اے وڑیں آئی جذباتی ایں تقریر ءَ کو، امارا طنز ءَ کو۔ ہاں۔ امارا طنز ءَ کو۔ گوشتی، میں شرم کے مارے جو ہے نا، میں ڈوب رہا ہوں۔ جی۔ اور یہ آپ مسلمانوں کی حالت ہے۔ مطلب آئی اردو ءِ تا کو، شمئے مسلمانانی یہ حالت ہیں کہ اولا اگر چیز 100 روپیہ، جی۔ تنو نائرا رمضان شریف ءِ ماہ تا آئرا 150 کرے۔ 150 کرے۔ تو گڑا یہ منی مسلمانی عبادت پتہ چون آئی قبولیت بھی سوال ہے۔ ہاں، یہ گڑا عبادت چون قبول بھی؟ قبول بھی ہوئی، سوال ہے۔ یہ چون قبول بی کہ بھائی من ذخیرہ اندوزی کنی، من چیزان یکدم مطلب مصنوعی مہنگائی کنی رمضان ءِ تا۔ جی۔ اور آ ہندو گوشیت کہ بھائی اے شمارا من کہ گندی منا گوشی دعوت اش داتگ تو مسلمان بے، گوشی من شمئے حالت ءَ گندی من پچے بیائیں۔ ہاں۔ یہ تو آئی پارلیمنٹ ہاؤس ءِ آئی تقریر ہیں۔ جی۔ تو ایشی مزنیں فضیلت ہیں۔ اے ماہ ءِ تا کہ مردم روچگا داریت اور انتظار کنت افطاری ٹائم مبیت، آ افطاری کن۔ جی۔ تو اے وقت ءِ تا یک مزنیں سکون آئرا رسی، آئرا فائدہ رسی، آئی اے وقت ءِ تا بدن ءِ تا چنک بیماری است، ما شہ عالمان ہمے اشکتگ۔ ہاں۔ ہما بیماری ختم بیانت۔ جی، باز جوان۔ ہاں۔ جی، شرپدار اشکنوک و چاروکاں، لازم انچو کہ واجہ چیئرمین صاحب گپا ایں تو میڈیکلی حوالہ ہم فائدہ است ایں۔ تو بلے ما عبادت تو لازم کنگا ایں، پرچہ کہ اللہ تعالی گوشتن مطابق حقوق العباد و حقوق اللہ، تو حقوق اللہ حوالہ کہ آئی توصیف و ستا بھی، آئی چاریں فرض آں، پنچیں نہ پورا بوگی آں، تو آئی گشتگاں اسلام تو کہ بنیادی رکن آں۔ بلے شرط ایش کہ ما واقعی ہما مئے کردار، مئے شخصیت مسلمانی بہ بی، مئے عملانی توکا ہم ظاہر بی، بلکہ ما پرچہ کہ اللہ تعالی دل راز ءَ زان، تو آئی بنیاد ءَ باید ایں ما اے چیزاں آ جاگہ کت نہ کنیں، تو آئی عملی طور ءَ صحیح معنی ظاہر بہ کنیں، گرانی کنگ، دومی نقص دیگ، وتی اے دگہ چیزاں، تو اے بابت ءَ الم ءَ مارا جیڑگی۔ شرپدار اشکنوک و چاروکاں، انچو کہ من گو کہ ماہ مناسبت ءَ مروچی ما آشا عمران کہ آئی ءِ وشیں توارے، نعت و حمد گوشی، نوں ما آئی ءَ گوشیں کہ درود شریف پیش بکن و اے مجلس ءَ زیبدار بکن۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سبحان اللہ، سبحان اللہ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ ومولانا محمد۔ سارے پڑھو درود اج سرکار آ گئے۔ سارے پڑھو درود اج سرکار آ گئے۔ دنیا تے دو جہاناں دے مختار آ گئے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد۔ میرے مصطفیٰ، میرے مجتبیٰ، میرے مصطفیٰ، میرے مجتبیٰ، سا حسین آیا نہ آئے گا، سا حسین آیا نہ آئے گا۔ انہیں دیکھنا ہو جو خواب میں، انہیں دیکھنا ہو جو خواب میں، تو درود ان پہ پڑھا کرو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد۔ اللہ پڑھتا ہے درود اپنے حبیب پر، اللہ پڑھتا ہے درود اپنے حبیب پر، رحمان جو پڑھتا ہے وہ تم بھی پڑھا کرو۔ اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد۔ جزاک اللہ، جزاک اللہ۔ سبحان اللہ۔ جی شرفدار اشکنوکاں، ایش ات شاہ عمران کہ درود شریف پیش کت۔ شرفدار، ہمے ماہ مناسبت ءَ ما مجلس کنگا ایں کہ بھئی، اسلام ایک اہم رکن رمضان مبارک و آئی بابرکت ماہ باید ما گرانی دومی تکلیف سبب جوڑ مہ بیں۔ ایوکا روچگی مانا نداری، وھدے کہ مئے کردار، وھدے کہ مئے کار آ وڑا مہ بنت تو لازم اے بابت ءَ الما جیڑگی ایں۔ واجہ انچو کہ رمضان مبارک ماہ مناسبت ءَ لازم یک احساسی گژن ءِ، شدیک ءِ، تن ءِ، ہمے وڑا چم، روچگ، زبان، دپ، درستانی روچگی بوگی، بھئی ایوکا ورگ ءَ نہ ایں، اصلیں اگاں اسلام ءِ روح ءِ نقطہ بچارے۔ بلے ما چہ چپ و چاگرد ءَ گندگا ایں کہ ما روایتی حساب ءَ روچگ بیں، مطلب بشے کہ من نوشیں درست یک بلائیں طبقہ ای، انچو کہ گرانی ہستیں، تکلیف ہستیں، دومی آ گوں ہستیں، گوں پدا باز مردم روچگا و نماز ہم نواناں۔ تو ای معاملات چے وڑ گندے؟ پرچے اللہ و دل راز ازاں۔ او تو مردم پیشداری چیز بازیں گندگ بوگا ہیں۔ ای چی، ایشی بابت چے گوشے تو؟ جو ہمیں وڑ کہ شما گوشتو نا، ایشی تا مزنیں چیز ایشی تا پرہیزگاری۔ رمضان شریف ءِ تا تی زبان ہم پرہیز پکنت، تی چم، تی دست، اور شتی وجہ کسے را، مسلمان را یا تی ہمسایہ را تکلیف مرسی۔ جی۔ نون ایشرا یک روایتی بھئی روچگ آتا، مئے پس پیرکان روچگ داشتا، ما روچگ بئے۔ نہ، اما آئی اہمیت ءَ سیل کنن، آئی چے سیل کنن خاصیت ءَ کہ بھئی ایشرا پما پچے فرض بوتا۔ پما پچے فرض بوتا، مارا یہ چیزا آگاہی باید بہ بی۔ نون ما گندگا اون یہ رمضان شریف ءِ ماہ ءِ تا سوشل میڈیا، اخبار، ٹی وی انتا ما گندگا اون۔ جی۔ ما وتی بلوچستان ءِ گپا کنیں، چاہے پشتون بیلٹ بی یا بلوچ بیلٹ بی، روزانہ قتل و غارت گری ہیں۔ ایشی وتی پرانی دشمنی کی بنا پر بدلہ لے لیا۔ بھئی، ترا دگہ ماہ نہ رسیت۔ یہ انچا مطلب، یک انسان ءِ قتل، پورا انسانیت ءِ قتل انت۔ جی۔ ترا دگہ ماہ نہ رسیت، ہمے ماہ تا یہ نون ہمے رمضان شریف تا من ایشان حساب نہ دا چنک قتل بوتا، شہ مستونگ گرے تا پنجگور، تا کجا دا۔ نون گڑا ایشی تا من روچگ ہم استون اور ششکا ما قتل ہم کنی، دروگ ہم برین اور سود خوری ہم بی۔ تو اے چیزاں تا گڑا منی ہما عبادت منی خیال ءَ قبول نہ بی کہ من اگر وتی پرہیز ءَ مکنین، سود مہ ورین، قتل و غارت گری مکنین، دومی تکلیف مہ دین۔ تکلیف مہ دین، چمنی روچگ بین، دپنی روچگ بہ بیت، تو ایشی تا گڑا منی ہما مطلب عبادت ءَ اللہ تعالی قبول کن۔ جی، جی۔ جی۔ باز جوان۔ جی، شرپدار اشکنوک و چاروکاں، لازم عبادت ءِ قبولیت ہمیشی کہ باید ہما دراہیں چیز کہ استاں یا گوشگ بوتگاں، گوشتناں، تو آہانی پورا کنگ المی ایں۔ تو اے حوالہ پرچہ کہ دل ءِ راز ءَ اللہ زان، تو ایشی سرگ بی کہ ما بازیں چیز پہ سماج ءِ واسطہ یا معاشرہ ءِ واسطہ کنیں یا پیشدارگ ءِ واسطہ کنیں، یا ما افطاری ٹائم ءَ انچو ورگ باز وریں، ورگ ورگ ءِ مطلب اے معنی ایشی کہ رمضان ماہ ورگ اش۔ مقیم شہزاد چہ ڈیرہ غازی خان ءَ فون کنگ ءَ، جست کنیں۔ السلام علیکم مقیم شہزاد۔ وعلیکم سلام، جی سلام، مئے براس، چے حال ایں؟ دراہ بھاڑ ایں، جوڑ ایں، وش ایں، ہیر مہر ایں۔ مقیم شہزاد، تی لک منت کہ تو دور چہ پنجاب ءَ ڈیرہ غازی خان ءَ مئے مراگش ءَ چارگ ءَ ئے۔ تو مقیم شہزاد، انچو کہ رمضان مبارک ءِ ما ہمے گپ ءَ اتیں، بلے تو گوشدارگ ءَ ئے کہ بھئی ما اصلیں، مئے عبادت آ وڑا نہ آں، بلکہ ما بازیں چیزاں پہ روایتی حساب ءَ، بازیں چیزاں پہ پیشدارگ، پہ مجبوری کنیں۔ ایشی بابت ءَ تو چے گوشے؟ صحیح، باز باز مہربانی۔ اللہ پاک ترا سلامت رکھت، وش و وشحال باس انشاءاللہ۔ جی واجہ۔ مئی تو پہلو تئی ریسپیکٹڈ قابل احترام مہمان سلام ببی۔ سلام کنیں واجہ۔ وعلیکم السلام۔ یعنی روشنانی ماہ، یعنی احترام آئی ضرورت ہے کہ آ ماہ یعنی قرآن مجید۔ پروڈیوسر ءَ گوشگ بہ بی کہ منظور صاحب، تو اگاں مئے آواز ءَ اسٹوڈیو ءَ گیش بکن کہ مقیم صاحب ءِ آواز توار نیاگ ءَ۔ مئی آواز۔ ہاں، نوں شر ایں۔ ہاں۔ جی، جی، جی۔ جی۔ اچھا، ما یعنی یک صفت نبی پاک صلی اللہ علیہ وسلم ءَ بیان کناں، جی، جی۔ اگر تئی اجازت است ایں۔ جی۔ تئی تعریف کناں لکھا گراں، تئی نام ما یکا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یا تو ہر مشکل چنکا، محمد یا رسول اللہ۔ سبحان اللہ۔ نہایت عاجزاں تنگاں مسافر ماز بے ہنداں، ما تئی دیدار کدی گنداں، محمد یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ زمین چپسی دراما بی، غزا گڑ دیں جہانا بی، کہ سوہنا بس نیاما بی، محمد یا رسول اللہ۔ تو محبوب مئی اللہ سبحان اللہ، سبحان اللہ۔ ترا داثئی جنت شاہی۔ جزاک اللہ۔ یار دیدار تو اللہ محمد یا رسول اللہ، تو محبوب خدا پاکے، تو جپتاں ایک وعدہ کے، تئی تعریف منا ڈاکے، محمد یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مرا ابلیس سید سبق داسوں، وثی جرماں رموں پاسوں، یک تئی امت باسوں، محمد یا رسول جزاک اللہ، جزاک اللہ۔ اے مومن عاجز خوارے، گناہاں بستغا بارے، یک تئی پلو نگاہ دارے، محمد یا رسول اللہ۔ اے مومن باز ڈکھی گئے، وثی ظلمائے وثی گئے، دلاسا ایک یک تئی گئے، محمد یا رسول اللہ۔ سبحان اللہ، ترا سبحان اللہ۔ نازل وحی بیثو، تو مولا ایک وادی سو، تئی شاہی مستقل بیثو، محمد یا رسول اللہ۔ جزاک اللہ، جزاک اللہ۔ جہان بندگی نازے، گناہگار نی مہرازے، مرا یک نام تئی بازے، محمد یا رسول اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ باز مقیم شہزاد، تئی مہربانی کہ تو مدام مئے دیوان ءَ چہ ڈیرہ غازی خان ءَ تئی مہر ایں، گوں وتی پروگرام ءَ و وتی آواز ءَ وش ایں، تو شاعری ہم کنے و مرچی مطلب مارا نعتے اشکنائیں، تو اے ما مراگش ءَ زیبدار کنے۔ تئی لک منت کہ تو مدام مارا ما یاد کنے۔ جزاک اللہ۔ جی شرفداراں، گپ مجلس بوگا کہ انسانیت و رمضان مبارک ءِ حوالہ تو مئے چاگرد ءِ توکا بازیں انچو کہ واجہ ہندو ایم پی اے گپ جا، سینیٹر ایں، تو اے ہمے چیز پہ مثال بن، پہ تژن بن، پہ مردمانی واسطہ۔ بایدیں ما وتا مسلمان ایں، گڑا واقعی مسلمانیت ءَ ظاہر بکنیں، بلکہ بعض چیزاں پیش دارگ ءَ و نمائش ءَ و روایتی مکنیں، پرچہ کہ آئی ءَ نقصان زیادہ آں، منافقت ءِ زمرہ کیت۔ وھدے کہ منافقت بیت تو لازم آئی ءَ پدا سزا ہم بوت کن، نقصان بوت کن، تو باید ما یک نیمگی ببیں، تو اے بابت ءَ بارے ما بجیڑیں۔ شرفداراں، چک مقیم شہزادہ یک خوبصورتیں نعتے پیش کت، نوں ما آشا عمران نیمگا رویں کہ مارا حمدے اشکنانی، نعتے، حمدے؟ نعت۔ جی۔ در نبی پر پڑا رہوں گا، پڑے ہی رہنے سے کام ہوگا۔ در نبی پر پڑا رہوں گا، پڑے ہی رہنے سے کام ہوگا۔ کبھی تو قسمت کھلے گی میری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کبھی تو میرا سلام ہوگا۔ جزاک اللہ، جزاک اللہ۔ خلاف معشوق کچھ ہوا ہے، نہ کوئی عاشق سے کام ہوگا۔ جزاک اللہ۔ خلاف معشوق کچھ ہوا۔ سے کام ہوگا، خدا بھی ہوگا ادھر بھی اے دل، جدھر وہ آ